السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک بھائی۔ طبیعت سے ٹھیک؟ اللہ دا شکر، بالکل ٹھیک ہے۔ میں سݨیا چینل بݨایا ہے۔ جی ہاں، چینل بݨائی پئے ہیں، چلدا پیا چینل، ویڈیو اپلوڈ تھیندی رہندی ہے۔ تقریباً ہو ڳیا ہے، ہک ہفتہ ہوئے۔ اچھا۔ ویڈیو شروع ہے ساݙی۔ ماحول ݙکھائے رہندے لوکاں کوں۔ چینل دا ناں کیڑھا ہے؟ چینل دا ناں ہے جگری یار 27۔ اچھا۔ جی ہاں۔ تے کوئی کھٹی شٹی آندی پئی؟ کھٹی شٹی حالے تک کائے شے نہیں ملدی پئی بھرا۔ اچھا۔ لوک ݙیہدا پیا، سبسکرائبر نہیں کریندا پیا۔ ہاں۔ سبسکرائبر جیڑھے بݨسن نا، وت 20 20 بݨسن تے ماحول صحیح بݨسی نا، انشاءاللہ کجھ نہ کجھ ݙیسن یوٹیوب والے وی۔ یوٹیوب والوں پتہ تاں ہے بھئی غریب بندے چینل بݨائی ویندن۔ ایویں تاں نہیں بݨایا، غربت توں بݨایا سے، لوک جو دے غریب ہن، بیمار رہندن۔ انہاں دی خدمت کریسوں، کائے شے مل پئی نا، نہ ملی تاں وت اپݨے تھاں بھانڈے ویچ کے نہ شوداں دے لیسوں، جیڑھے حال مریض ودن سارے کن بیمار شودے ݙٹھے تاں نہیں، کملے کملے سارے علاقے ودن سارے۔ ٹھیک ہے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہی ہے۔ اللہ کا شکر۔ اڄ کل کیڑھا کاروبار ہوندا؟ اڄ کل کاروبار لالا اساں چینل کھولی پئے ہیں، جگری یار 27۔ اس وچ کاروبار کریندے ہیں۔ تے باقی میرا بھرا مل وچ کاروبار کریندے پئے ہیں، چشمے ون وچ۔ ہاں، اڄ کل گنے دا سیزن ہے، اس تے جگ کنڈے شنڈے پیندے ہیں ٹرالیاں دے۔ یہ بہت تھا مزدوری کریندے تے باقی چینل ساݙا، ویڈیو ساݙی اپلوڈ تھیندی رہندی ہے۔ ساݙا علاقہ جیڑھا کچا ہے نا، انہوں جی۔ اتھاں تقریباً موبائل میرے خیال وچ لکھاں موبائل چلدا پیا ہوسی۔ جی ہاں، بالکل۔ تے لوکاں دے نا گوگل اکاؤنٹ کونی بݨے ہوئے۔ سبسکرائبر نہیں ملدا پیا۔ اگر سبسکرائبر سب ملیا، اتھاں ہی ساݙا پورا لکھ تھی ونڄے، ہک دیہاڑی ساݙی ویڈیو اپلوڈ تھی ونڄے نا جیڑھی، جی۔ سب مل سڳدا ہے۔ جی۔ لیکن اے شودے نا فیس بک the package کروین تے یوٹیوب تے ݙوجھے، یوٹیوب دا نہیں کرویندے۔ ہاں، نہیں کرویندے۔ جی۔ جیڑھا اعجاز ہے نا، او چینل ویڈیو اپلوڈ کریندا رہندے، لیکن اس کوں نا ہلے ڳل کرݨ دا طریقہ نہیں آندا پیا۔ جیڑھی ڳل کرݨی ہے نا، کیمرے دے کول آوݨا، ڳل کرݨا، یہ ٹائم لڳدا ہے۔ جی۔ ایویں تاں نہیں کہ لوک ہݨ تھکے پئے نا، ساݙے چینل ݙیکھ ݙیکھ کے نا، ہاں۔ یوٹیوب دا، لوک تھک ڳئے۔ کیونکہ اڳے بڑے لوک ݙیہدے ہن چینل نا یوٹیوب تے۔ اڄ کل لوک ٻہوں تھک ڳئے، چینل نہیں ݙیہدے پئے۔ بالکل۔ ویڈیو ݙیہدن تاں فنی ویڈیو یا ایں طریقے دیاں ویڈیو ݙیہدن۔ انشاءاللہ اساں بݨیسوں، فنیاں ویڈیو بݨیسوں، سارے ماحول دیاں ویڈیو ٹائٹ بݨیسوں۔ اچھا، اچھا۔ یہ سݨاؤ، ٹھیک ہے؟ ٹھاک، اللہ دا شکر ہے۔ اچھا، ٹھیک ہے۔ ویلے منڈے جو ڳیا ہے۔ ویلے منڈے کوں ملݨ ڳیا سے میں بھرا۔ او آکڑ کر ڳیا ہے، کیویں آکھے بندہ آکھے جو او عمران خان دے نال کٹھے رہندے، ایویں آکڑ کر ڳیا ہے۔ اچھا۔ تو ملے شلے ہے وہ۔ پر ساݙی ڳل اس وقت او آکھے ساکوں چینل بݨا ݙے، اس چینل بڑی نخرہ کر ڳیا میرا۔ اچھا، اس توں بعد اوندے چھوٹے بھائی کوں ملے آوے؟ ہاں، عمر۔ عمیر۔ ہاں، ہاں۔ ہاں، عمیر کوں ملے آسے۔ بھئی تے او وی ماشاءاللہ چنڳا ہے۔ لیکن انہاں ویڈیو جیڑھی کریندن نا او، بس جیویں دریا تے انہاں دے فقیراں دا گھر ہے نال تے دریا ہے تے بس اتھاں ہی کھڑے۔ اچھا۔ اساں تاں ماحول انشاءاللہ چنڳے ݙیسوں لوکاں کوں، بہترین ماحول ݙیسوں کہ سمجھ آوے لوکاں کوں کہ اے ڳل اچھی ہے۔ اچھا، تے مچھی تے جو ڳیا وے منی؟ ہاں، مچھی دا شکار وی کریندے رہندے ہیں اساں۔ دوست ساݙے آوندن نا، اساں گھن ویندے ہیں مچھی دے شکار تے وی، مچھی گھن ویندے رہندے ہیں۔ ہاں، مچھی انشاءاللہ چنڳی مچھی لڳی ہے ساݙی، تقریباً 15 کلو دا داݨہ لڳا ہے۔ پہلے تاں اساں ساری ݙیہاڑ، سیکنڈ ٹائم سارے کوں لڳی ہے مچھی۔ پوری ݙیہاڑ گزر ڳئی، سیکنڈ ٹائم سب مچھی چنڳی لڳی ہے۔ تے ٹائٹ۔ اچھا۔ اڄ تہاݙا کیڑھا کاروبار ہے؟ اڄ ساݙا کاروبار ہے کہ گنا ٹکݨا ہے تے بیجا کوئی لاوݨا ہے اپݨا، 4-5 کنال۔